Come on, dance with me. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، پيارا ماڻهو. مور ٿو ٽلي راڻا، مور ٿو ٽلي، مور ٿو ٽلي راڻا، مور ٿو ٽلي، مور ٿو ٽلي راڻا، مور ٿو ٽلي، مور ٿو ٽلي راڻا، مور ٿو ٽلي. سوت مامن جي ڪلي، سوت چاچن جي ڪلي، او راڻا راڻا، او راڻا راڻا، مور ڀلي ٿو ٽلي. جيئن ته زرعي يونيورسٽي ٽنڊو عمر سڀني شاگردن گڏجي ڪلچر ڊي ملهائڻ جو فيصلو ڪيو. ان حوالي سان سنڌ جي تهذيب جي حساب سان 5500 سال پراڻي اسان جي ثقافت آ. ثقافتي هي ٽوپي اجرڪ اسان ته پايون ٿا، ان کان علاوه سنڌ کي سٺن انجنيئرن جي، سٺن ڊاڪٽرن جي ضرورت آهي. سٺن انٽامالاجسٽ، پيٿالاجسٽ يا ايگريڪلچر جا جيڪي به ڊپارٽمينٽ آهن يا ٻيا ڪافي ايجوڪيشن جا جيڪي به آرٽس ٿي ويا، لا ٿي ويو، مختلف ڊپارٽمينٽن ۾ سنڌ کي سٺن انجنيئرن جي، سٺن ڊاڪٽرن، سٺن وڪيلن جي ضرورت آهي. ان جي لاء پيپلز اسٽوڊنٽ فيڊريشن زرعي يونيورسٽي طرفان ون ڊي بڪس اسٽال هنيو آهي، جن ۾ سائنٽيفڪ بڪس آهن ۽ ان کان علاوه سيڪولر ازم، شهيد ذوالفقار علي ڀٽي صاحب جي نظرياتي بڪس، ان کان علاوه قومپرست جماعتن جون بڪس، رسول بخش پليجو صاحب جا بڪس آهن ۽ مختلف توهان ڏسو ته مختلف نيلسن منڊيلا، ان کان علاوه چي گويرا، مختلف جيڪي انقلابي ليڊر آهن يا انقلابي اڳواڻ آهن، سڀن جا بڪس پاڻ هتي پنڊال ۾ لڳايا آهن. ان کان علاوه فخر ايشيا جمهوريت شهيد محترمه بينظير ڀٽو امي جي جيڪا بڪس آهن، جيڪي انهن لکيا آهن يا ٻين شهيد امي تي لکيا آهن، اهي به بڪس اسين گهرايا آهن. ان کان علاوه پنهنجو شهيد ذوالفقار علي ڀٽي جا تقريبن 20 25 بڪس آهن، سڀ اسان پنڊال پنهنجي پي ايس اي ۾ هتي لڳرايا آهن. انشاء الله ايندڙ وقت ۾ زبردست اسان اڃا پروگرام ڪرائينداسين زرعي يونيورسٽي عباس شور جي شاگردن طرفان. جيئي ڀٽو، جيئي سپاف. بلو ميان، بلو ميان، سهڻي لطيف جي نگريء جا هن پانڌيئڙا ۽ تابعدار، پانڌيئڙا ۽ تابعدار. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾. سهڻا ماڻهو، پيارا ماڻهو. ڏينهن خوشين جو آيو، گڏجي ڀاڪر پايو. ڏينهن خوشين جو آيو، گڏجي ڀاڪر پايو. وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا. هي سنڌ جو قديمي لوڪ گيت سڄي دنيا جي سنڌين جي نانء. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سڻ لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ. هي سنڌ سموري سچو آ.